قلتليش الدويم وما اعرفش. بوليمبيا غادر قالوا كنا زركو كنا شابك انا تاع بالي يونس ليا قسكي سكند شروع شو كان ها ها رام سر ساين غورا قبل انا اونيه ريغي غورا ها بشي ده كان هلا كذا خو غسور ونه نه ساين هي ده بل تاوي غير تاوي غسور كو شام بشاين وي هي بولا ولا كافر شلي يخري وي اسي مي بورتا كي انت ني ولي وا كاميرا متا سر خبر کو لبیا میرا کہ صحیح کلا کا سائیں آرام سر آرام سر سائیں روح بند آواز ہونے کی کہنا آواز ہونے کی کہنا آواز والا بند کا آواز بھی بند کا آواز بند کا گورے نو آواز بھی بند کا گورے سلور پھندو کی مور دے داشے دو بچے خدا سے بچے آواز بند کا کہنا ٹول بو یری گورے سائیں اسی بن کا بیا بھی تو بازو خیر دے گا نا بنی کا بنی کا پرے گا اس کار کو شاپا نوخت رے نوخت رے پرے گا نا سرا کابو کرو یہ لکھا گا مس کے زورر کم سٹاپ لا سور لا